بسم الله الحمد لله ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم شركة ننجر إدمان وحكوسة بسيها إن أنكسوا بيرني دلن يردي عباني يسي لبدي مع الموضة إلا صوت لعفي يا عباشة دقبي رنتي عباشة دقبتين مالنتي أوه رئيسي والذين يبيد وحانوغوت ما دين تلسي قيبت بودة بلوسو قبل كبنادر وعلى صوتنا عباشة دين دقائي سني إن دقا قادني قضبيني إن كقرني مدحظة قرنكا مدحظة قرنكا ومدحوينو وغسر رينا أن قارسيني رئيس الوزارو وجيجدا يمقصد كأن أن قارسينا إلا تهين بالي يرضى الصوماليات إن مهم إيهين دولة نمدى يا شعبك الصوماليات إن أتين عن شرب حيال إن أتين دالي يرى الشقيستا ومعنى لي ودال كان يدد كان وحسو كردي رنتي إن أتين داد يكجران داد وحبرتي وأيوه وحبرتي انت شقوا هاي موت موتد انت قارت كوش قيسان هاي حقنا إن أوليهين إن أمان هلان حدي عبتاننا إن حق أوليهين إن عبشادة إذا سيدة تستور خوقب إن كجيريان سيدة الله سعطان دولة دو مدي دنا إيها إيدا أمانكم مدنا إن عبشا قد بيستين أو عبتان وحان دي دنا هاي ووحكو هاس خرسون ووحكو هاس خرسون دي دنا هاي أو آن هاين عبشا موادن قبا ويلك موطدا ودا إيه هويدا سوماليادا وحقادا إيسا إيه دادك سوماليات أو دن وحان أسكر أمنا هاي أو دولة لويا وشعبك إنا الله شقيزن إنا إنا دقيسنا أو شقيزن ديار أمنا عبشا ديني دقيسنا وقادني كدب أيها بنام بحك هذا عي أو فوضى أرنتي والله هذا اللي إن وضل حرا وفوضى لأن يرى فوضى سمين يسعى هاين رجى بنام بعد دم بس مي أنتي وضل حرا برا عبشتي نهدي له دقيستي والله إن مغلى والله إن لفت ليستي إن وضل حرتان ومرج جبسان ومال حرت أو عاد بعد جيست جيستار أنت كلا حرا وهم عنا أكو جرا مجرو رنتي بنام بحك شو اللي يكلا بين أبور مجرو رنتي هل قفا او اما حبضو خود عدي اما قاوة اما ما بيسبتالي يلا مجرو بسبتال لا عاسمة دو كويا لا ولا تيجي كرا امنيا عاسمة دان يو قبل كان تليها بوليس قبل كبنا ديران هاي قف كيني كرا او دي كرا قف كانا حبضو خود عدو عيدان كو قلوفتين حبضان لو قلوفتان لي كرا او مجرو هذا الكاس هو بين عبور عدي شاكتان وحان لان هاي فرين غلدان با يسو قارتي اسك الساحة ومدى الصومالي يدن يالان مر هبابنين runtii waa ayaan darro ayadoo la joogo 2024ka caasimada dhaxdeeda banaan bax ka dhacay in laga been sheego oo wixii la sheego waxaan ahayn in laga sheego dhalinyaro waxaan leenahay markale haddii cabasho qabtaan xafiiska cabashooyinka waa idin furan yihiin cabashadiina waa gudbina madaxdan u gudbinay go'aanka waa soo baxa waa idin la qaadanay waa in la garowsanay xanuunka in haaya iyo dhibka idin haaya gudoomiyuhu hadda uu ka hadlay madaxdan waa ka hadlaysa insha Allah ta'ala ana waxaan ka soo saari doonaa go'aan masiriye oo halwaara waxa intaas dheer askarigii dibka geystay ee dibka u geystay mootaala waa xiran yahay asagii maxkamada la geeynaaya ciidanka booliska Soomaaliyeed iyo hay'adaha amniga shacabka inay badbaadiyaan ay u taagan yihiin ee shacab inay dhibaateeyaan uma taagna shacab inay dhibaateeyaan uma taagna waana in garab taagannahay waxaa intaas dheer rabaa inaan si raaciyo sida la socotaan cabashooyinkiinan intaa waa ka badnaa jireen ku dhawaad taqriiban 2 sano joogaa qaybta guud ee booliska gobolka waxa maalintii ugu horeeyay aan la kowsaday adinkoo ka cabanaya dilal waqti dheer ku soo socday oo dilal ah oo leeyahay waa la dilay hebel ah xabad lagu dhuftey hebel ah dhaawacmay waa baxsaday hebel ah la dilay sidaa la socotaan cabashadaasu hadda waa suushay ama waa yaraatay waxa ka cabanayseen hameenkii 6 saac in leen celinayo oo 6 saac ka badan qofkii la qabto la ganaaxayo lacag laga qaaday ayadana waa yaraatay waxaa ka cabanaysan baabuurta waaweyn oo maalin iyo habeen shaqeynaysay oo dekedda ka soo baxaysay oo jaamna in ku dishay mootooyinkana ka jabinaysay ayagana xalan u helay waxaad ka cabanaysan kala wareeg in la yiraahdo ayagana xalan loo helo kala wareeg malan dhuhi karaa ma jirin runtii intaasba xalan loo helay ilaahay baa ku mahadsan alla subxaanahu watacaala ayaa ku mahadsan waxaa ayadana xal loo helay oo weli khawaarijta idinla rabaanoo rabaa inay dhibaateeyaan sida idin qarxi jiraan ee idin qarxiyaan oo mootooyinkan ka qarxiyaan adinkana indilaan
إن إلهي وعن رجينا حلوين الله لسيد هرمان أنت كان إن يراتان رجينا وسهدي أن نجلس قيسان أمان. هذا يا رب تهين أمان كان نجلس قيسان ما صدق مقواري دكتور مخرج دونت إن شاء الله تعالى. يا رب يا رب. بإذن الله. وحاسوارت عبشلا أيضا إن شاء الله تعالى ما صلى الله. بل يروي وحين لنا وعيدين دنغانينا وعانونا إذن كجيل وعان دريمي كرنا حنونكو إنهاية وعان دريمي كرنا حدانا صبحي بحن إنا جركي نعمتانا وصبحي حدانا بحن إنا نوحبه لينينا إلا إدباته أو دبك لإذن عرشاد ديار أمنهن وإن قرب تاغانا لكن شرعي أسوى مرع بشدين يا الله إنك دحق دين يا الله إنك دحق دين يا الله يا الله يا الله وعان فرين فرينته وعان فرياوك لعيدة مدى أمانك دمان إذا مدى أمانك عاصمة أمنية إذا كشقية فرينتا وعيتها الشعب كصومالية عاصمة كنول وضو دارتين سراكيل أوتهين عيدنا أوتهين هاي إن كان نبات قلان قفك أمني قفك وحي أمني وحق ربايا خبر عيد اللي جديه هدو صور نافو وعلى قبان كرا وعلى لحل كرا وعلى لحساب تبي كرا وعلى علين كرا لكن قفان خبر عيد صومار إنا لدمين especially dalay arada mootooyinka oo cabanaysa inaan wadooyinka lagu dhimin ciidamada amaanka oo traffic-ka ku jirsan waxaan leenahay inta xal laga gaaray meeshan hadda garaac la weydiin karaa oo ma jiro inta xal waa laga keenay aniga waxa la garabaa inaan banaan bixinina inaan banaan bixinina xal la keenay xal markii la keenay xal la keenay xal markii la keeno waxa la garabaa markii xal la keeno نا دور كذا قنتان ليسك قاسان شرعي هو قاسان هذي حل هلا أو شرعي هو قام سمت يدينا هذيك يا مسؤول دخل على قف الباو ما له ملك على واي مركل وحلاه وفرنت عمره إذا مدى أمانك جامك يا سحمد يا لو يرينا وعبراء أمني ولا سوا يا هذيك هو حال إنك ربعت لنا يري بجاجلي يا عسلي يوحرطان بهذا إن أمني الله سكتان إذا مدى أوفو غيسان كرش غيسان وحقل دن إلا قبته سيد الله سعطان ودكسون دين غاريكي كسو بحي ايرش بيا عاصمة دا سو قلي اي رقي اللي سعطو با ايه شعب اسكت لغاية او دلنجرة اسكت لغاية او دلنجرة او انك نجا الي انت تغيني اللي ده تغيني وحي دين دلنجرة ولا لهنا وحي دباتين دلنجرة ولا لهنا ووحي قلب سدين ان لا ارق ويلو سوماليا دو وحبرتي او جامعية او حاب تاسلي دو اتغي انو هو كسو قاتو او اما شقي سني أي أنت تجينا سوق الحين إلى هاي بن إذا كنت دارش يقفك أنت تجي لأن يرى الصوماليات وقتك قادر هي حياب تاس إلى هاي أم أمني أس أمني يا حياب تاس ربع إني إني مارك تاي هو كسوق قاتل إنه تجي سوق الحين جنا كر هذين هاي معنى هذا وعي تقفك السوق الصومالي إني دي لنا كجوان هلك أب هلك تلا أو أنا قبض بهذه كرنا وعي تاي متك العقد السيء أنا سوق بنا متك سوق غري أنا سوق شغنا متك قرحة سوق قد بي أنا شغنا أما الدولة كجرة أما شعبها هذا وعلى إن كربا أمني قعمان وكجرة عندي قرح كشقيين سئنا تسوى شاكتان أو كشقيسان أو سوى قد بيسان أو نقرأ شقيسان وما سندين يبا دولي وعلى يا أهو ذا قولي سنو قولي ستا قولي ستا بجاج لي قولي ستا هيا هيا هيا